لبیک، لبیک، لبیک یا رسول۔ ہک ٻئی ڳالھ میکوں یاد آ ڳئی، میں کراں چا؟ تارک سنتی، مسلمان ہو کے تو حجامت ویرات کوہلی جیسی کراتا ہے۔ شرٹ پہنتا ہے تو ڈیری سیمنٹ والا، حجامت بناتا ہے ویرات کوہلی والی، انگریز والا موبائل رکھتا ہے، جنت مانگتا ہے۔ ہیں؟ ٹرک تیرے باپ نے تجھے دلوایا ہے، پیچھے جلال چانڈیو کا فوٹو لگوا کے جنت مانگتا ہے۔ ہنستے ہو میری باتوں پہ، پھنستے نہیں ہو، میں کوئی پاگل ہوں؟ ہیں؟ کتنے بے وقوف ہو، ماں کے زیور بیچ کے ٹرک بنایا ہے، پیچھے لگا دیا فوٹو چانڈیو صاحب کا۔ باپ کا لگا نا، تیرا باپ کسی سے گندا ہے؟ پیغام ہے جناب۔ ہیں؟ ہم تو ایسے بولتے ہیں، بلاؤ نہ بلاؤ۔ ایسے جنت نہیں ملے گی، جنت نہیں ملے گی۔ جنت تیرے بابے کی جاگیر نہیں ہے، یہ بتول کے بچوں کی جاگیر ہے۔ جنت غیرت مندوں کی جگہ ہے، شرابیوں کی جگہ نہیں ہے۔ جنت نمازیوں کی جگہ ہے، شرابیوں کی جگہ نہیں، بےغیرتیوں کی جگہ نہیں ہے۔ جنت ان کی ہے جو خنجر کے نیچے بھی کہتے ہیں، او تو خنجر چلا، میں نمازی حسین ہاں۔ کیا بات۔ چھا ڳئے بھائی، چھا ڳئے۔ اڄ سندھ دا عظیم جلسہ بݨ رہیا جی، ماشاءاللہ۔ سائیکل موٹریں والے کم چک ڳئے تے موبائل والے کم چھا ڳئے۔ نیت ٹھیک ہوتی ہے نا، میزبان کی نیت ٹھیک ہوتی ہے، جلسہ فرسٹ کلاس ہوتا ہے۔ نیت ٹھیک ہو، سم ٹھیک ہو نا، سم ٹھیک ہو۔ میکوں یاد آ ڳئی اے ڳالھ حضور، سائیں تقریر لمبی ہو جائے گی۔ آکھو سبحان اللہ جی۔ اچھا، پہلا کون ہے جس کو نبی چہرہ نہیں دکھائیں گے؟ سبق یاد کرو نا۔ شاباش۔ دوسرا کون ہے؟ تارک۔ میں کتنا آیتاں پڑھیاں جی قرآن دیاں؟ پہلی کیڑھی ہے جی؟ ذرا اٹھ کے سݨا، اٹھی کے سݨا۔ ہاں۔ ہاں۔ شاباش۔ پہلا کون ہے جس کو نبی دیدار نہیں کرائیں گے؟ والدین کا نافرمان۔ دوسرا کون ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ یہ جو میں ایسے کر رہا ہوں، یہ زرداری صاحب کی سنت ہے۔ ہاں، یہ ایسے وہ کرتے ہیں، پتہ نہیں وہ کیوں کرتے ہیں، حالانکہ لاڑکانے میں بھی آپ نے انہیں۔ اچھا، یہ ایسے ایسے میں کرتا ہوں نا، اس کی وجہ ہے، قدم قدم پہ میں ایک کام کرتا ہوں، نبی کے عاشق کا احترام کرتا ہوں۔ نبی علی کا ذکر سن کر جس کے چہرے پہ نور آ جائے، میں اس حلال زادے کو صرف سلام کرتا ہوں۔ حق، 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 حق۔ جی، جی، چھا ڳئے۔ لبیک، لبیک۔ توجہ ہے سرکار؟ تارک سنتی، نبی کی سنت کو ترک کرنے والا۔ نبی فرماتے ہیں، میں دیدار نہیں کراؤں گا۔ 7 سال دا ٻچہ ہے، ناں اوندا ابو محذورہ ہے۔ 7 سال دا ٻچہ ہے، ناں اوندا ابو محذورہ ہے، یہودی ہے، مگر سیدنا بلال دی نقل کر کے اذان پوری ݙیندا ہے۔ یہاں تو ہمارے بوڑھوں کو بھی اذان نہیں آتی، پوتا پیدا ہو جائے، بھاگتے ہیں مولوی کو لینے کے لیے، جیسے 11:22 جا رہی ہو۔ بھئی توں ݙے چا اذان، مردا پیا، تیرا منہ پکدا پیا۔ نہیں دیتے، نہیں دیتے، نہیں دیتے، ہنستے ہیں، پتہ نہیں قبر میں کس کو منہ دکھائیں۔ اللہ۔ اللہ آپ کو صحت کاملہ عطا فرمائے۔ آمین، آمین، آمین۔ 7 سال دا ٻچہ ہے ابو محذورہ یہودیاں دا۔ اوندے یار دوست آہدن، اڄ چل نا جنگل اچ، ساکوں بلال آلی اذان تاں سݨوا۔ مجھے یاد ہے کہ میں نے میلسی میں کوئی 7-8 سال پہلے ٹائم نہ دیا اور بچوں کا شوق تھا بھئی جعفر کو بلوائیں۔ انہاں کیا کیتا جی، ٹیپ وچ میری کیسٹ ٹنگ ݙتی، اعلان کر ݙتا جعفر قریشی آ ڳئے۔ او ٻچے سارے ٻہہ ڳئے، ݙو چار وݙے بندے وی آ ڳئے۔ انہاں کہیا جعفر کتھاں؟ میں کہیا ریل وچ جعفر تاں ہے کوئی، ایسا نہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایسا بھی ہوتا ہے، ایسے ہی۔ او ٻچے اوکوں گھن کے جنگل وچ آ ڳئے، آکھݨ لڳے، ݙے ساکوں اذان سݨوا سیدنا بلال آلی۔ آؤ جی، او 7 سال دا ٻچہ، او راضی وی ہے یا کائنا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ خوش ہیں آپ؟ اگلے سال کی ڈیٹ دیتا جاؤں؟ سبحان اللہ۔ نہیں، نہیں، ہم نہیں دیتے۔ لبیک، لبیک۔ ہاں، لبیک۔ نہیں، ہم نہیں کرتے بھائی۔ میں بھی کہوں گا، منظور وسان کی طرح مجھے خواب آ گیا تھا، میں نہیں آ سکتا۔ یہودیاں دا ٻچہ جنگل وچ آیا، 12 دوست وی اوندے نال آ ڳئے، انہاں کہیا اذان سݨا، اذان سݨا۔ انہاں کہیا اذان میں سݨوینا، انہاں کہیا اذان ایویں سݨاویں جیویں سیدنا بلال اکھاں بند کر کے ݙیندا۔ اللہ۔ ہائے، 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 ہائے۔ انہاں کہیا چلو ول توں ایویں سݨائے جیویں اوندے نوکر سݨدن حضور دے۔ او جی جڑ کے ٻہہ ڳئے اڳوں۔ حضرت ابو محذورہ، 7 سال دا ٻچہ، سائیں مزے لو اور سوچو وہ کیسا ماحول ہوگا۔ یہودیاں دا ٻچہ، کن اچ انگل پاتی، او 12 ٻہہ ڳئے، او اذان ݙیوݨ شروع کیتی۔ او ہݨ اڳوں جھمدے ٻیٹھن جیویں تساں جھمدے ٻیٹھے ہو۔ ایݙوں اذان شروع کیتی ہے، اوݙوں آمنہ دا لال پچھاں خود آ۔ آپ بہت اچھا سن رہے ہیں، میں آپ کا بہت شکریہ، آپ تینوں چاروں کا بہت اچھا شکریہ ادا کرتا ہوں۔ آپ ان کرسیوں پر بیٹھنے کے قابل بھی ہو، اس سے آپ کو اللہ اور عزتیں عطا فرمائے۔ میرے نبی دے نوکرو، جلے اذان ݙیوݨ شروع کیتی ہے نا، او یہودیاں دے ٻچے اکے ٻیٹھے ہن، او پچھوں جو سوہݨا نبی آیا، ہݨ میکوں کیا پتہ پچھوں کون پیا آندے۔ میرا نبی آیا، آپ نے اتھائیں ہتھ رکھ گھدا، او ٻچے تاں ڳئے بھڄ، چپ کر کے، او آ ڳئے، آ ڳئے، او پچھے چلے ڳئے۔ ہݨ ابو محذورہ چپ کیتی کھڑے۔ نبی فرمیندن، میں کون ہاں؟ اوں آکھیا، سائیں، میکوں کیا پتہ؟ فرمایا، ٹھیک ہے ول، پتہ کائنی تاں میں ول اکھ توں ہتھ چیندا نہیں، پہلے ٻجھ میں کون ہاں۔ سبحان اللہ۔ ایندا مطلب ہے سرائیکی سمجھ آندی ہے۔ ہاں۔ آندی ہے، آندی ہے۔ ٻجھ، میں ہتھ نہیں چیندا۔ اوں آکھیا، سائیں، میکوں کیا پتہ؟ فرمایا، نہ توں ٻجھ، ٻجھ۔ نبی اٹھ دفعہ فرمایا، فرمایا، میں تیری اکھ توں ہتھ نہ چیساں، توں ٻجھ میں کون ہاں۔ اوں اپݨا ننھا منا ہتھ حضور دے نرم نازک ہتھ تے رکھیا۔ آہدے، توں حسین دا نانا ہیں؟ جلدی جلدی جی، جلدی جلدی سائیں، جلدی جلدی، پرواز روکو نہیں میری، مجھے پرواز کرنے دو۔ سائیں، وہ آپ ہیں؟ سائیں، میں کافر ہوں، سائیں، میں یہودی ہوں۔ سائیں، میں تاں نقل کیتی ہے، سوہݨا سائیں۔ او تہاݙا بلال اذان ݙیندا ہے نا سائیں، میں تاں ایویں ݙتی ہے سائیں، بس میں کوئی مسلمان تاں کوئی نہیں سائیں۔ او میرے یار ڳئے کھڑن کھجی دے تلے، میں ویندا پیا سائیں، میں اڳوں تے نہ ݙیساں۔ میکوں ونڄݨ ݙیو، میں مسلمان کوئی نہیں سائیں۔ نبی فرمیندن، میں ونڄݨ تاں ݙینا، مگر ہک شرط ہے۔ اوں آکھیا، سائیں کیڑھی؟ فرمایا، جیڑھی اپݨے یار کوں سݨویندا ٻیٹھا ویں اذان، او اللہ دے یار کوں تاں سݨوا چا۔ واہ، واہ۔ سبحان اللہ۔ اوں آکھیا، سائیں، میں اذان ݙیساں، مگر میکوں پوری نہیں آندی، زبر زیر دی غلطی ہو۔ فرمایا، او میں معاف کر ݙیساں، میں ہاں ہی رحمت اللہ۔ سبحان اللہ۔ اوں آکھیا، تے ول میکوں ونڄݨ ݙیسو؟ فرمایا، ونڄݨ ݙیساں۔ انہیں ایویں کن وچ انگل رکھی، اللہ دا ناں گھندا آیا، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمدا رسول اللہ۔ جلے نبی دا ناں آیا نا، تے اوں اچا چاتا، جویں ساݙے ٻال لبیک دا نعرہ لینن، رسالت دا نعرہ لینن۔ ٹھیک ہے نا جی، ہیں بھٹو والے جی، بھٹو دا نعرہ لینن۔ ہر کہیں کوں اپݨی اپݨی ہوندی ہے نا، ساکوں سوہݨے نال پیار ہے۔ جلے انہاں محمد دا نعرہ لایا تے اچا کیتا، نبی نے نا، بیٹا ذرا اٹھ کے کھڑے ہو۔ میرے نبی نے ایسے اس بچے کے سر پہ ہاتھ رکھا، فرمایا، ابو محذورہ، اچا نہ ٻول، میرے ناں کنے تیری ماں وی چڑدی ہے، تیرا پیو وی چڑدے، تیرا خاندان وی چڑدے۔ میرا ناں اچا نہ چا، ورنہ تیکوں کٹیسن۔ اوں آکھیا، سائیں، ایویں کٹیسن، میں ہݨ ونڄݨا ہی کوئی نہیں تے کٹیسن کیوں؟ وجہ کیا بݨی؟ اللہ گواہ ہے، جیڑھے ویلے نبی اذان سݨی اے، فرمیندن، ابو محذورہ ونڄ۔ اوں آکھے، سوہݨا، ہݨ ونڄݨا کوئی نہیں، ہݨ تاں تیݙے قدمیں وچ زندگی گزارݨی ہے، کلمہ پڑھیا ہے۔ دادو والیو، مسلمان ہویا ہے، اپݨے یاراں نوں ݙیکھ کے آہدا ہے، میرے پیو کوں آکھ ݙیوائے، اکھیاں دا نور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا۔ او ٻولو جنہیں کوں حضور دیدار کراون، اکھیاں دا نور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا، اکھیاں دا نور ہے۔ سائیں مہربانی۔ اللہ آپ کا لنگر، آپ کا ہی کھاتے ہیں سرکار۔ اللہ، اکھیاں دا نور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا۔ اللہ دا یار توں ہیں، سوہݨا دلدار توں ہیں۔ اللہ دا یار توں ہیں، سوہݨا دلدار توں ہیں۔ فیض گنجور ہے مدینے والا، دل دا سرور ہے۔ ہتھ چک کے بھائی، اکھیاں دا نور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا۔ حسنین دا نانا توں ہیں، یکتائے زمانہ توں ہیں۔ حسنین دا نانا توں ہیں، یکتائے زمانہ توں ہیں۔ راضی حضور ہے مدینے والا، دل دا سرور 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 ہے مدینے۔ اے ضدی ملاں دیکھ ذرا، ہر سمت فضا میں نبی نبی، پیاروں کے لیے پیاری پیاری، گل زیب فضا میں نبی نبی۔ گر الف سے لو انسان نبی، بے سے کامل برہان نبی، تے سے تطہیر کی جان نبی، ثے ثقلین کی شان نبی، ہر مخفی بات کا راز نبی ہے، جیم سے پاک جواد نبی، دارین نبی کے قدموں میں، سبطین نبی کے قدموں میں، کونین نبی کے قدموں میں، حسنین نبی کے قدموں میں ہے، ابر کرم بھی نبی نبی، سنیوں کا بھرم بھی نبی نبی، رحمان کی ہے سوغات نبی، بن بادل کے برسات نبی، حامد حماد حمید نبی، مہتاب نبی، خورشید نبی ہے، مست ملنگ کی عید نبی، میرا چاند نبی، میرا دید نبی، ایمان نبی، ایقان نبی، عرفان نبی، قرآن نبی، میرا جند بھی نبی، میری جان۔ اکھیاں دا نور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا۔ کلیوں کی چٹک میں نبی نبی، ڈالوں کی لچک میں نبی نبی، تاروں کی کھنک میں نبی نبی، من کنت مولا نبی نبی ہے، اعلیٰ و اعلیٰ نبی نبی، رحمت کا اجالا نبی نبی، نعروں میں نبی، چاروں میں نبی، یاروں میں نبی، قرآن تیرے پاروں میں نبی۔ اکھیاں دا نور ہے مدینے والا۔ شاباش، ہاتھ اٹھا کے، ہاتھ اٹھا کے، سارا دادو، مدینے والا۔ سارا، سارا مورو، سارا پڑھو۔ مدینے والا، دل دا سرور ہے مدینے والا، دل دا سرور ہے مدینے والا۔ بھٹکو تو سہارا نبی نبی، ڈوبو تو کنارا نبی نبی، ہم سب کا نعرہ نبی نبی، سنیوں نے پکارا نبی نبی، غوثوں نے پکارا نبی نبی، ہے میرا نعرہ نبی نبی، آقائے کمبر نبی نبی، والی ابو ذر نبی نبی، نبیوں کا افسر نبی نبی، صدیق کا دلبر نبی نبی، عمر کا آقا نبی نبی، ہے عشق سمندر نبی نبی، تو قبر سے باہر جو کر لے، تیری قبر کے اندر نبی نبی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری۔ آکھو سبحان اللہ۔ وللآخرۃ خیر لک من الأولیٰ۔ محبوب، تیرا بچپن اعلیٰ، تیری جوانی اعلیٰ، تیرا ٻڈھیپا اعلیٰ۔ ہاں جی، کتنا ہستیاں ہیں۔ پہلا کون ہے سائیں جس کو نبی دیدار نہیں کرائیں گے؟ والدین، والدین۔ بولو۔ اور میرا دل بہار مجمع بولے۔ والدین۔ ہاں بیٹا سائیں، ماں باپ کا نافرمان۔ دوسرا کون ہے؟ ترک سنت۔ نبی کی سنت کو ترک کرنے والا۔ یا رسول اللہ، اماں عائشہ فرمیندی اے، تریجھا کون ہے؟ میرا خیال ہے اب آپ کے دو سیل نیچے ہو گئے۔ ہیں سائیں؟ تریجھا کون ہے؟ تریجھا ݙساں سائیں؟ ݙساں تریجھا؟ نہیں، حضور کوں آکھو میکوں حکم کرن ݙسن، ورنہ میں ویندا پیاں۔ مرحبا۔ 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 ایسا نعرہ لگاؤ، ایسا نعرہ لگاؤ تاکہ 2 نومبر کو میں مینار پاکستان جاؤں، وہاں بھی کہوں، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، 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 لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ بسم اللہ۔ امیر المجاہدین حضور خادم حسین رضوی۔ زندہ باد۔ مشائخ اہل سنت۔ زندہ باد۔ حضور مشوری سرکار۔ زندہ باد۔ سارے ہتھ بلند کر کے نعرہ رسالت۔ یا رسول اللہ، پہلا تاں ہے والدین دا نافرمان، ݙوجھا ہے تہاݙی سنت کوں ترک کرݨ والا۔ اماں عائشہ فرمیندی ہے، آقا تریجھا کون ہے؟ فرمایا، تریجھا او بدبخت ہے جیندے سامݨے میرا ناں ہی گھدا ونڄے تے میرے اتے درود و سلام ہی نہ پڑھ سکے۔ میرا نام آئے، اس کو اثر ہی نہ پڑے۔ میرا نام آئے، میرے اوپر درود و سلام ہی نہ پڑھ سکے۔ آپ جو حضرات درود کے خلاف چلتے ہیں اور ہمیں کہتے ہیں کہ آپ اذان سے پہلے پڑھتے ہیں، اذان سے بعد میں پڑھتے ہیں، بعد میں پڑھتے ہیں، پہلے پڑھتے ہیں، چلو ہم تو سپیکر والا پڑھتے ہیں، آپ بغیر سپیکر کے پڑھ لیں، نبی سن لیتے ہیں۔ اور ہم جو پڑھتے ہیں اس کی وجہ میں آپ کو آج بتا دیتا ہوں۔ آج ہر چیز میرے پاس وافر مقدار میں ہے، میں بتا دیتا ہوں۔ ابھی بتاتا ہوں، ابھی بتاتا ہوں بھائی، نقد بتاتا ہوں، نقد۔ یہ کیا ہے؟ پیسے نہیں۔ اچھا، یہ کیا ہے؟ یہ بھی پیسے ہیں۔ یہ بھی ہے نوٹ؟ ہاں جی۔ اچھا، اگر یہ نئے نوٹ ہیں، ان میں میں نے کوئی پرانا بھی چلانا ہو، پرانا، تو کیا کروں گا؟ میں جو پرانا ہوگا نا، وہ بیچ میں رکھوں گا، ادھر بھی نئے، ادھر بھی نئے، ٹھیک ہے نا، ایک بیچ میں ہوگا پرانا۔ اس کی وجہ یہ ہوگی، وہ جو نئے ہیں پیچھے اور اوپر والے، ان کی وجہ سے پھٹا پرانا بھی چل جائے۔ چل جائے۔ ہم اسی لیے پیچھے آگے پڑھتے ہیں، کیونکہ ہم ہیں نا پھٹے پرانے گناہگار۔ ہائے، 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 شاباش، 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 شاباش۔ عظیم سکندری، آپ داد کم از کم دیں اتنی کہ مجھے پتہ چل جائے میں کہاں پڑھ رہا ہوں۔ ہم ہیں پھٹے پرانے گناہگار، بیکار، ایسے ہی، ایسے ہی، جن کو تم کہتے ہو اب جھنڈیاں لگانے لگ گئے۔ اپنے آزادی مارچ پہ جائز ہیں، ہمارے نبی کے عشق میں ناجائز ہو گئے ہیں۔ اپنے بینر بھی جائز، ہمارے بینر بھی غلط۔ صحیح دیکھ لیں پھر آپ، ہم کچھ کہیں گے تو شکایت ہوگی، ٹھیک ہے نا جی؟ آپ آزادی مارچ مناتے، ہم جھنڈے لگاتے ہی جہنم کی آزادی کے لیے ہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ شاباش، شاباش سائیں، شاباش۔ اور جیسے بیچ میں پرانا نوٹ رکھ دو نا تو نیا اور آگے پیچھے والوں کی وجہ سے چل جاتا ہے۔ سائیں، ہماری تحریر، ہماری تقریر، ہماری عبادت اتنی کام کی تو ہے نہیں۔ ہم پہلے بھی الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ پڑھتے ہیں، پھر بعد میں بھی پڑھتے ہیں۔ ان دونوں کے درمیان ہمارے پھٹے ہوئے عمل بھی اچھے ہو کے چل ہی جاتے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بارک اللہ۔ پہلا کام کون سا ہے سر؟ دوسرا کون سا؟ ترک سنت۔ تیسرا کون سا؟ حضور کا نام آئے نا، میرے ساتھ وعدہ کرو، آج کے بعد کہہ دیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مولوی کوئی ہو، نعت خوان کوئی ہو، چھوٹے قد کا ہو، بڑے قد کا ہو، اس نے کہنا ہے محمد، تم کہہ دو گے صلی اللہ علیہ وآلہ، اور وآلہ ضرور ڈالنا ہے۔ وآلہ کے بغیر یہ لنڈا، روٹی کھاتے ہو، پوری کھاتے ہو، درود لنڈا نہ پڑھا کرو، پورا پڑھا کرو، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یہ نعرہ نہیں مار رہے سئیں، یہ نعرے کی آپ مس کال مار رہے ہیں۔ مجھے 1.5 گھنٹہ ہو گیا ہے، مجھے پتہ بھی نہیں چلا۔ سبحان اللہ۔ یہ پتہ نہیں چلا نا، آپ کو بھی نہیں چلا۔ نہیں چلا نا۔ اللہ کی قسم، ہمیں 50,000 سال لمبا دن ہوگا، ہمیں وہاں بھی پتہ نہیں چلا۔ سبحان اللہ۔ یہ ان کے لیے ٹینشن ہوگی جن کو یہاں بنی ہوئی ہے، ہمیں نہ یہاں ہے نہ وہاں ہے۔ جب نبی کا ذکر کرتے ہمیں پتہ نہیں چلا، جب سامنے نبی ہوگا تو پھر کیسے پتہ چلے گا؟ شاباش، شاباش، سائیں مہربانی، سائیں مہربانی، سائیں مہربانی۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، چوتھا کون ہے؟ ہݨ تساں نعرے نہیں مارنے، ہݨ میکوں پڑھݨ دی باری۔ ٹھیک ہے، آپ کا میرا وعدہ رہا۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، چوتھا کون ہے جیکوں تساں حشر دے میدان اچ دیدار ہی نہ کرویسو، جیندی سفارش ہی نہ کریسو؟ اماں عائشہ فرمیندی ہے، میرے نبی دے اکھاں وچوں آنسو اتنے آئے کہ میں ݙٹھا میرے آقا دی داڑھی تر ہو ڳئی ہے، قمیض تر ہو ڳئی ہے۔ اللہ۔ بیٹا بیٹھ جائیں آپ، بیٹھ کے پانی پیئیں نا، کھڑے ہو کر۔ آئیں سرکار، آئیں، آئیں، آئیں۔ حاضر سئیں، حاضر، حاضر، حاضر۔ صحیح رہو سئیں۔ تشریف رکھو۔ اچھا سائیں۔ بسم اللہ، پھر میں جاؤں، مل لوں سائیں۔ آپ سارے مطمئن ہیں سائیں؟ بے شک مطمئن ہیں۔ میں نے کسی کا دل تو نہیں توڑا؟ مدینے میں دیکھ رہے ہیں سائیں۔ ہم منبر پر کوئی دل توڑنے نہیں آتے، ہم امت کو جوڑنے کے لیے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ امت توڑو نہیں، امت جوڑو۔ سبحان اللہ، بے شک۔ انڈیا کا مقابلہ توڑ کر نہیں کرو گے، جوڑ کر کرو۔ یہودیوں کا مقابلہ توڑ کر نہیں ہوگا، جوڑ کے ہوگا۔ یا رسول اللہ، تساں رووݨ پئے ڳئے ہو۔ حضور، میرے آنسو آ جاتے ہیں، یہ آپ دعا کریں، ایسے آتے رہیں، ایسے آتے رہیں بس۔ آقا، تساں روندے کیوں ہو؟ فرمایا، چوتھا او بدبخت ہے جیندے دل وچ میری آل دا پیار ہی کوئی نہیں۔ اللہ۔ ہے میرا امتی، مگر میرے حسن دا پیار کوئی نہیں، میرے حسین دا پیار کوئی نہیں، میری فاطمہ دا پیار کوئی نہیں، میرے علی دا پیار کوئی نہیں۔ جئیں میرے آل نال پیار نہ کیتا، نبی فرمیندن، میں دیدار نہ کریساں۔ جب دیدار نہیں ہوگا تو سفارش کیسی ہوگی؟ بڑے مبارکباد دے مستحق ہیوے۔ سبحان اللہ۔ آج مجھے انہوں نے حکم کیا ہے کہ ہمیں اس امام کا ذکر سنوائیں جس کی شکل نبی سے ملتی ہے۔ سبحان اللہ، بے شک۔ اور عظیم سکندری، میرے اس امام دی کیا بات ہے۔ اے میرے نبی دا وݙا نواسا ہے۔ دنیا ہک کونسلر دی سیٹ ایویں نہیں ݙیندی۔ میرا امام حسن او ہے، اپݨی پنجویں خلافت خود بخود امیر شام حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کوں جھولی وچ رکھ ݙتی ہے۔ سبحان اللہ۔ سائیں، یہ چھوٹی موٹی بات میں نہیں کر رہا، ایک ایک سیٹ کے پیچھے بندے مرتے ہیں۔ اور میرے امام حسن نے، آپ پنجویں خلیفہ ہیں اسلام دے، آپ نے خود بخود حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی جھولی وچ خلافت رکھ ݙتی۔ کہیں پچھیا، یہ کیا کیا؟ اس سے تو عزت جائے گی۔ کوئی عزت نہیں جائے گی۔ فرمایا، ہم نبی کے نواسے ہیں، ہم عزت والے تھے، عزت والے ہیں، عزت والے رہیں گے۔ آپ بہت اچھا سن رہے ہیں۔ اور اے او امام حسن ہے، اللہ واحد دی قسم ہے، میں تہاکوں کیا ݙساواں، پوری زندگی جب تک ماں زندہ رہی ہے، حسن مجتبیٰ ماں دے سامݨے روٹی ٻہہ کے کھاوݨ ٻہوے نا روٹی، تے پہلے نوالا نہ بھریندے ہن، سالن وچ نوالا نہ سٹیندے ہن، ٻوٹی نہ چیندے ہن۔ بی بی فرمیندی، حسن کیوں نہیں اٹھاتے؟ آہدے ہن، اماں، ݙر لڳدا ہے، کدیں تہاݙا دل ہووے ٻوٹی میں چاواں تے میں پہلے چا لواں، نہ توں ناراض ہو جاویں تاں میں نانے نوں منہ کیڑھا وکھیساں۔ اور ایک جملہ میں اور بھی کہہ دوں، پوری زندگی جب تک اماں زندہ رہی ہے، امام حسن اپݨے گھر دی چھت تے نہیں چڑھے۔ یہ ہے ادب۔ چھت تے نہیں چڑھے۔ سائیں کیوں؟ فرمایا، ماں نیچے رہے، حسن اوپر چلا جائے۔ اللہ۔ میرا ٹوٹل دل ہے کہ میں امام حسن پڑھاں، لیکن عبداللہ دا دل ہے بھئی تسی تبلیغ ذرا ڈٹ کے کرنی ہے۔ اور یاد رکھو، امام حسن او امام ہے جئیں 25 حج کیتن تے پیدل۔ کیا کیتن؟ پیدل۔ پیدل۔ اور کئی حج آپ نے ایسے کیتے ننگے پاؤں۔ کئی آکھیا، سائیں تسی گھوڑے تے ٻہہ جاؤ۔ فرمایا، نہیں، جݙݨ میں ونڄݨ پوناں، میرے نانا دے صحابی وی تیار ہو پونن، ول اے تاں نہیں ہو سڳدا نانے دے صحابی پیدل چلن تے میں گھوڑے تے ٻہہ ونڄاں۔ نہ، میں وی پیدل تے او وی پیدل، ادب وی تاں کچھ ہے۔ آپ سلامت رہیں، آپ سلامت رہیں، آپ سلامت رہیں۔ اور اے او امام حسن ہے۔ میں ایویں چھوٹے چھوٹے ڳالھیں کردا وینداں۔ ہک دفعہ آپ حج تے ویندے پئے ہن تے رستے وچ فقیر آندے ڳئے، آپ سارا کجھ ݙیندے ڳئے۔ اور سال وچ آپ ݙو دفعہ زکوٰۃ ݙیندے ہن۔ اب ظاہر ہے جو ایک دفعہ نہیں دیتے ان کو کیا پتہ دو دفعہ کیسے دی جاتی ہے۔ ݙو دفعہ علامہ صاحب امام حسن مجتبیٰ زکوٰۃ ݙیندے ہن سال وچ۔ اور رستے وچ آندے پئے ہن، ابن زبیر پاک وی نال ہن، فقیر آئے، آپ ݙیندے رہ ڳئے، ݙیندے رہ ڳئے۔ کہ سائیں ہݨ ہے ہی کجھ کائنا، چلو رات گزاروں۔ سامݨے ہک کھجور دا باغ نظر آیا، اݙے ڳئے تاں کھجوراں ہن مگر انہاں دے اتے ݙوکے ہی کوئی نہیں، چھڑیاں ہی کوئی نہیں۔ ابن زبیر نے آپ کوں وی جگہ بݨا ݙتی کھجور دے منڈھ اچ، اے ٻئے کھجور دے منڈھ اچ آپ ٻہہ ڳئے۔ کوئی 1400 حاجی ٻیا ٻہہ ڳیا پڑاؤ سٹ کے۔ تے ابن زبیر آکھݨ لڳے، آج اگر کھجوریں ہوتی نا تو آ مزہ جاتا، چس آ ونڄے ہا، چس۔ اڄ کھجوراں ہن نہیں کائنا۔ آپ نے فرمایا، آکھیں تاں منگا لوں۔ آکھیں تاں منگا لوں۔ انہیں آکھیا، اے تاں کھجوراں، اے تاں سڑیاں ہوئیاں ہن، تلے پاݨی کائنی، ویران باغ ہے۔ فرمایا، توں آکھیں نا، آکھے منگا لو۔ آپ نے اے انج کیتا۔ نہیں، مزہ نہیں آیا نا، جلے مزہ نہ آسی، میں کہنا ٻولیساں۔ ہاں، میرے کو کیا ضرورت ہے جی؟ آپ نے انج کیتا تے اچانک آپ دی نظر جو پئی ہے نا، کھجور توں ڳاچے نکلݨ پئے ڳئے۔ ہائے، ہائے، ہائے۔ جلے ڳاچے نکلن وچ نویں نویں رنگ دیاں، نویں نویں رنگ دے گندوڑے آوݨ پئے ڳئے، ݙوکے آوݨ پئے ڳئے، خوشبودار کھجور جھک ڳئی۔ حضرت ابن زبیر آہدا، سائیں میں اٹھاں کمند چا کے چڑھ جاواں؟ فرمایا، تینوں لوڑ ہی نہیں۔ کھجور، تجھے نبی کا نواسہ بلاتا ہے۔ کھجور خود بخود آ گئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کھجور خود بخود آ گئی۔ آپ نے فرمایا، 1400 حاجیو، یہ کھجور لے لو۔ سارے رڄ ڳئے۔ ہک حاجی آکھݨ لڳا، یہ تو جادو لگتا ہے، جادو۔ فرمایا، یہ جادو نہیں ہے، یہ محمد کے بیٹے حسن کا کمال ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ اے او امام حسن، ایندی شہادت دا ہک ورقہ پڑھنا چاہنا۔ ٹائم ہے کوئی 15-20 منٹ یا بس کر؟ سارا ٹائم ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٹائم گھن۔ ہاں جی۔ امام حسن مجتبیٰ کوں چھی دفعہ زہر ݙتا ڳیا۔ کتنا دفعہ؟ چھی دفعہ۔ پنج دفعہ زہر ݙتا ڳیا تے آپ بچ ڳئے۔ اوندی وجہ اے ہے کہ جیویں ہی زہر ملے ہا، آپ دی ادی بی بی زینب کوں پتہ لڳ ویندا ہا۔ آپ سراندی آ کے نا آسمان دو منہ کر کے آہدیاں ہن، میرا اللہ، میں علی دی دھی ہاں۔ اللہ۔ میں تیرے نبی دی نواسی۔ حسن ویر دی شکل میرے نانے محمد نال ملدی۔ میرا بابا ٹر ڳیا، میری اماں ٹر ڳئی، میرا نانا ٹر ڳیا، اللہ میرے حسن کوں صحت چا ݙے۔ ادا سئیں، ول بھیݨ دعا کرے، رب تاں قبول کریندا ہے۔ پانچ دفعہ آپ کو زہر دیا گیا، کبھی کھجور میں، کبھی حلوے میں، کبھی کھانے میں۔ جیڑھا زہر آپ نوں آخری دفعہ ݙتا ڳیا، غلام سرور، او عشاء دے بعد آپ مصلے تے ٻیٹھے ہن تے آپ کوں پتہ لڳ ڳیا بھئی میکوں زہر مل ڳئے۔ آپ دا جسم مبارک سبز ہووݨ پئے ڳیا اور آپ نے فروہ کوں آکھیا، فروہ، میرا بسترا ٻاہر لا ݙے۔ فرمایا، کیوں؟ آکھے، اڄ میں آخری رات دا مہمان ہاں، میں چاہناں آسمان دے ستارے وی ݙٹھی رکھاں تے قرآن دے سپارے وی پڑھی رکھاں۔ الحمدللہ، اساں حسین دی شہادت وی پڑھدے ہیں، حسن دی وی پڑھدے ہیں۔ اساں سنیاں کوں سارے طریقے آندن، سارے دا ذکر ہی کرنے، عقیدت نال کرنے۔ اللہ گواہ اے، میرے امام حسن مجتبیٰ دا رنگ مبارک سبز ہو ڳیا۔ حضور آپ بڑے درد نال سݨدے ٻیٹھے ہو، او حسن جیندے اتے شرافت مک ویندی ہے، اتنا شریف ہا میرا پیر حسن۔ اللہ۔ ہک شام وچوں بندہ آیا، منہ بھر کے آپ دے سامݨے بک بک کرݨ لڳ ڳیا، جتنا ڳالیاں کڈھیونس، میرا امام ہسدا رہ ڳیا۔ اللہ۔ اور جیڑھے ویلے ڳالیاں ݙے ݙے کے ہس پیا، مدینے والے سمجھا اڄ امام حسن کوں قتل کروا ݙیسن۔ آپ نے فرمایا، توں بکھا ہئیں تاں تیکوں کھاݨا کھواواں۔ اگر تیرے گھر وچ راشن نہ ہووے تاں 20 اٹھ بمعہ گندم دے بھیڄاں، گندم وی تیݙی، اٹھ وی تیݙے۔ اگر تیری شادی نہ ہوئی ہووے تاں تیرے واسطے خوبصورت لونڈی ڳول کے نکاح پڑھاواں۔ او قدمیں وچ ڈھٹھا تے سئیں، میں ڳالیاں کڈھیاں ہن، تساں نوازشاں کریندے ہو۔ فرمایا، تمہارا اپنا ظرف ہے، علی کے بیٹوں کا اپنا ظرف ہے۔ اللہ۔ سبحان اللہ۔ چھیویں دفعہ جیڑھا میرے امام حسن کوں زہر ملے، آپ دے زہر ملݨ توں پہلے آپ نے آپ دے متھے تے لکھیج کے آ ڳئے، قل ہو اللہ احد۔ اللہ آپ کے آنسو قبول کرے۔ آمین، آمین۔ آپ بہت اچھا سن رہے ہیں۔ حضور، زندگی دا کوئی پتہ کائے نہیں۔ عبداللہ، سارے چھوٹے چھوٹے تاجرو، انہاں دناں وچ میرے پیر حسن دا ذکر کرایا کرو۔ آکھ ݙیوائے لوگ حسین دا کریندے ہن، اساں اوندے وݙے بھرا حسن دا کروا گھندے ہاں۔ سبحان اللہ۔ دادو آلیو، پر امن لوگ ہیوے، اللہ تہاکوں رنگ لاوے۔ اس توں وݙی دعا کائنی میرے کول۔ اللہ، اللہ، او میرے قاسمی سرکار دے نوکرو، میرا پیر امام حسن آسمان دے ستارے ݙیہدن، ول قرآن پڑھدن۔ او عرض کریندا پیا ہمی، آپ دے متھے تے لکھیج ڳیا، قل ہو اللہ احد۔ حضور دا ہک صحابی سعید بن المسیب رضی اللہ تعالیٰ عنہ، کہیں آکھیا، سعید، حضرت امام حسن دے متھے تے قل ہو اللہ لکھیا ہویا ہے۔ فرمایا، رڄ رڄ کے دیدار کر گھنو، اے ہݨ نانے دو ونڄݨ واسطے تیار ہویا ودا۔ اللہ، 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 اللہ۔ دوسرے دن ظاہر ملیا، عشاء دے بعد بستر تے آ ڳئے۔ ہݨ جیڑھے بے اولاد ٻیٹھے وے، اولاد منگ گھنو۔ کافی سارے دوستاں میکوں آکھیا ہے، لکھ کے ݙتے نے، میں ساریں دا ناں چاوݨ توں قاصر ہاں شوکت۔ سارے آمین آکھائے، اللہ ساریں کوں صحت ݙیوے۔ آمین، آمین۔ حضرت امام حسن فروہ کوں فرمیندن، فروہ، ہک کاغذ چا آ، قلم چا آ۔ سئیں وجہ؟ فرمایا، خط لکھ ݙیواں، ہک ٹائم قاسم تے تیرے اتے مشکل آسی۔ جیڑھے سمجھ ڳئے ہو۔ خط آیا، آپ نے دوران ظاہر کاغذ قلم چایا، اتے لکھدن، اڄ 10 محرم ہے، حسین، توں 3 دن دا پیاسا ہیں، توں وی نبی دا نواسا ہیں، میں وی نبی دا نواسا ہاں، تیرا اکبر بعد اچ ونڄے، میرا قاسم پہلے ونڄے۔ خیال کریں، میرا قاسم پہلے ونڄے۔ اے خط لکھیا ہے، فرمایا، فروہ تساں کھولݨا نہیں، اے 10 محرم ہوسی، کربلا ہوسی، جݙݨ تہاݙے اتے اوکھی پئے ونڄے، اے قاسم دے ڳل وچ تعویذ بݨا ݙیو، اس دن کھول گھنسو، تہاݙا مسئلہ حل تھی ویسی۔ قاسم دے ڳل وچ تعویذ ٻدھیا، آپ دے چار بیٹے ہن، فرمیندن، آؤ مینوں سینے نال لاؤ، یتیم ہوندے پئے ہو۔ سینے نال لایا، تہجد دا ویلا۔ بی بی فروہ فرمیندی ہے، حسن اگر آکھیں تاں تیری بھیݨ زینب نوں سݙوں۔ فرمایا، ہݨ سݙ لاؤ۔ سئیں عشاء ویلے کیوں نہیں وے سݙایا؟ فرمایا، عشاء ویلے میری بھیݨ، میری ادی مصلے تے ٻہہ کے تہجد پڑھدی ہے۔ بابے علی وانگوں تہجد گزار اے، ماں زہرا وانگوں نمازݨ اے۔ پنج دفعہ دعا کر ڳئی ہے، ہݨ تہجد ویلے سݙ لوائے۔ اللہ گواہ ہے، ادوں تہجد دا وقت آیا۔ حضرت امام حسن فرمیندن، قاسم! جی بابا۔ فرمایا، ونڄ پھپھی کوں آکھ، بھرا سݙیندئی، آخری ملاقات کر جا۔ اللہ گواہ ہے، امیر قاسم دی عمر مبارک، حضور منیر سئیں، 7 سال ہے، آپ کلے ویندے پئن۔ تہجد دے ٹائم بی بی زینب دے دروازے تے مدینے دے یتیم خیرات منگݨ آندے ہن۔ دروازے تے دستک تھئی اے، اماں فضہ فرمیندی اے، زینب کون آیا کھڑے؟ فرمایا، کوئی نواں یتیم آیا کھڑے۔ اللہ۔ کوئی نواں یتیم آیا کھڑے۔ اچھا زینب سیݨ، میں خیرات ݙے آواں۔ فرمایا، توں نہ ݙے، میں خود ویندی ہاں۔ جلے دروازے تے آئی ہے، بی بی آہدی ہے، کون ہے دروازہ کھڑکاوݨ والا؟ قاسم آہدے، میں یتیم ہاں۔ جلے دروازہ کھلیا ہے، آہدے، پھپھی اماں، رات بابے نوں زہر مل ڳئی ای۔ فرمایا، قاسم مینوں ہݨ ݙسیندے پئے ہو، میکوں کیوں نہیں وے ݙسایا؟ آہدن، پھپھی اماں، بابے حکم ݙتے، اماں دی عبادت، پھپھی دی عبادت وچ خلل نہ آوے۔ حضور، بھائی بیمار ہووے، بھیݨ گھر نہیں ٻہندی۔ بھیݨ جیندی وی ہووے، گھر نہیں ٻہندی۔ سارا دادو میں ہتھ ٻدھی ٻیٹھاں، بھیݨیں نال پیار کیتا کرو۔ ادا سائیں، تسی رشتے نہ کرو، مگر جیڑھا اللہ بݨایا ہے، اونوں تاں نہ چھوڑو۔ عظیم سکندری، بھیݨ پیسے دی عاشق نہیں ہوندی، ساݙے مکھڑے دی عاشق ہوندی ہے۔ اے بھیݨ دے سامݨے بھائی چلا جاوے، بھیݨ ٹھیک ہو ویندی ہے۔ سندھ آلیو، سال وچ دو عیداں آندیاں ہن، تاجرو، دکاندارو، ہور کجھ نہیں، سال وچ ݙو دفعہ بھیݨ دے گھر۔ کر ڳئے کرو، آکھیا کرو، ادی میں غریب ہاں، اے 100 روپیہ میری طرفوں رکھ لے۔ تہاݙی بھیݨ 100 روپیہ رکھ کے خرچ نہ کریسی، کٹھے کریندی رہسی۔ جلے مرݨ پوسی، اپݨی بیٹی نوں آکھسی، او میریاں نیاݨیاں، جلے میں مر ونڄاں، میں مر ونڄاں، اپݨے ابے نوں آکھائے کفن میرے دا انتظام نہ کرے، میرا غریب بھرا مینوں پیسے ݙے ویندا۔ میں دلہن بݨی ہامی بھائی دے پیسے نال، ابے دے پیسے نال میں دلہن بݨساں، دلہن بݨی ہامی بھرا، بھائی دے، ابے دے پیسے نال میں کفن پیساں اپݨے بھائی دے پیسے نال، میں کہیں دے پیسے نال نہیں ہے۔ میرا بھرا مینوں عید ݙے ویندا ہا۔ تہانوں اس بھیݨ دا پتہ کوئی نہیں جیڑھی آہدی ہئی، تم جب کبھی سر پہ سہرا سجانا اکبر، میں بھی بہن ہوں، مجھے بھول نہ جانا اکبر۔ اگر مصروف ہو تو نہ لینے آنا، میں خود چلی آؤں گی، تاریخ بتانا اکبر۔ اگر تیری شادی سے پہلے میں مر جاؤں تو یہ ہے اللہ کی مرضی، تم اپنی بارات کو میری قبر پہ۔ آپ سارے رو رہے ہیں، اب میرے جیسے تو نہیں، آپ نیک لوگ ہیں نا۔ او میں تو پیسے لے کے جاؤں گا، تم تو دے کے جا رہے ہو۔ میرے واسطے دعا کرو، حضور سائیں میرے واسطے دعا کرو۔ میں ہر سال تقریباً مکے پاک، مدینے پاک وینا۔ پچھلے سال میں کوشش کیتی ہے، میرا شام دا ویزا لڳے، میں بی بی زینب دی قبر تے جاواں۔ میرا ویزا نہیں لڳیا، میرا دل ہے میں بی بی زینب دی قبر تے جاواں، اتھے ونڄ کے سر جھکا کے ہکا عرضی کراں بی بی زینب دے کول۔ میں آکھاں، بی بی، میں پاکستان اچ آیا، میں بلوچاں دے قبرستان کٹھے ݙٹھن، میں زرداریاں دے کٹھے ݙٹھن، میں میمناں دے کٹھے قبرستان ݙٹھن، توں کلی کیوں ہیں؟ تیرے 18 بھائی ہن، توں اتھے کلی کیوں ہیں؟ میں ہکو سوال کریساں، ہاں میں تھکی ہوئی شام دے سفراں دی، پر صبر عجیب ݙکھائے نی، کربل توں گھن کے دمشق توݨی ݙاڈھے اوکھے پندھ نبھائے نی۔ جیڑھے اکبر دی شادی تے ݙو پتر ویل کرائے نی، میکوں ݙس محترمہ، نام خدا دے کدی ویر وی ملݨ۔ اللہ آپ کے آنسو قبول فرمائے۔ یا اللہ، امام حسن کا صدقہ سارے پاکستان پر رحم فرما، ان بچوں کی محنت قبول فرما۔ عبداللہ، آپ کی مہمان نوازی کو سلام۔ میرے مزدور بچو، او میرے چھوٹے چھوٹے دکاندارو، او آٹو والو، صبح صبح نفل پڑھنا شکرانے کے کہ یا رسول اللہ، آپ نے ہمارے سے امام حسن کا ذکر کروایا ہے۔ میں کیویں ذکر کراں ادیب سکندری؟ میرا امام حسن دا آخری ٹائم ہے۔ قاسم آہدا ہے، پھپھی، بابے نوں زہر مل ڳئی ہے۔ بی بی آہدی ہے، فضہ، اپݨی برقع پائی آ، میرا برقع چائی آ۔ اماں فضہ برقع پایا، بی بی آپ چادر پاتی ہے، بھتیجے نوں سینے نال لایا ہے۔ بی بی اپݨے بھرا نال آ کے ٻہہ ڳئی ہے۔ اتنی دیر اچ آپ دے 17 بھرا آ ڳئے۔ بی بی پہلا سوال کریندی ہے، حسن تیکوں زہر کئیں ݙتا ہے؟ اللہ سلام، اللہ آپ کو سلام۔ بیٹا، یہ جو آنسو آ رہے ہیں، یہ جا کے ماؤں کے پیر چوم لینا۔ یہ میرا کوئی کمال نہیں ہے سرکار، بالکل بھی نہیں، نہ بالکل نہیں، میرا کوئی کمال نہیں۔ سندھ والو، اگر تہاݙیاں ماواں زندہ ہوون، ماں دے پیراں دیاں تلیاں چم لوائے، اماں، اماں، تو بتول کی کنیز ہے نا، ہم تو کروڑوں کے گھاٹے میں نہیں روتے، آج ہم حسن کے ذکر میں رو رہے ہیں۔ اور اگر آپ کی مائیں مر گئی ہیں، میری بھی ماں مر گئی ہے، تو جب ماں کی قبر پہ جاؤ نا، اپنی ماں کی قبر پہ اپنی چادر سے مٹی صاف کر کے چوم کے کہنا، اماں تجھے سلام ہے، اماں تجھے سلام۔ میں صدقے، میں صدقے۔ حضور علی محمد صاحب، بڑا سوہݨا جلسہ آپ کی صدارت میں ہو رہا ہے۔ اللہ ریاکاری سے محفوظ فرما۔ اللہ میرے اندر ریاکاری نہ آئے، اللہ میرے اندر فخر نہ آئے۔ اللہ میں کمزور ناتواں سا بندہ، اللہ تو مہربانی فرما۔ اللہ ہمارے پولیس والے بچوں کی خیر فرما، انتظامیہ پر کرم فرما، ایسے میلاد کی رونقیں لگی رہیں، میں صدقے ہو جاواں۔ بی بی فرمیندی، حسن تجھے زہر کس نے دیا ہے؟ آہدن، بی بی مجھے پتہ نہیں ہے، میں کسی کے اوپر ایسے الزام لگا دوں، اس کو سزا ہو جائے، میں نانے کو کون سا منہ دکھاؤں گا؟ مجھے کوئی پتہ نہیں ہے، مجھے کوئی پتہ نہیں ہے، مجھے کوئی پتہ نہیں ہے۔ حسین، جی بھائی۔ عباس، جی سردار۔ فرمایا، عباس میری وصیت ایک تمہارے لیے ہے۔ جی کون سی؟ فرمایا، میری بہن زینب سے کبھی جدا نہ ہونا۔ اللہ، اللہ۔ آپ سلامت رہیں، آپ سلامت رہیں، آپ سلامت رہیں۔ اللہ، اللہ۔ میری بہن زینب سے کبھی جدا نہ ہونا۔ عباس، عباس، تم نے میری ماں فاطمہ کو نہیں دیکھا، میری زینب ماں کی شکل ماں فاطمہ جیسی ہے۔ میری بہن سے جدا نہ ہونا، میری بہن سے۔ حسین، جی بھائی۔ فرمایا، اب تم بڑے ہو، میں دنیا سے جا رہا ہوں، خیال کرنا، تم بہن بھائی اکٹھے رہنا۔ اچھا، ایسا ہی ہوگا، ایسا ہی ہوگا، ایسا ہی ہوگا۔ بس قبلہ یہ کہا، فرمایا، اب میرا آخری سلام ہے، آخری سلام ہے، آخری سلام ہے، آخری۔ اچھا بھائی حسن، آپ کی قبر کہاں بنوائیں؟ فرمایا، میری اماں عائشہ کو میری طرف سے عرضی کر دو، اگر وہ اجازت دے تو مجھے نانے کی قبر کے ساتھ دفنا دیا جائے۔ اتنی دیر میں اماں عائشہ صدیقہ پاک آ گئی، کہتی ہے، صدقے جاؤں، میرے وارث ہیں حسن، میرے وارث ہیں حسین، میری طرف سے اجازت ہے۔ اجازت ملی۔ خدا کی قسم، جب آپ کا جنازہ اٹھا، مروان کے بدمعاشوں نے شرارت کی، آپ کو دفن نہ ہونے دیا۔ بی بی عائشہ روتی رہ گئی۔ یہاں حسن کا حق ہے۔ آخر کار بی بی زینب کو پتہ چلا، فرمایا، یہ مدینہ میرے نانے کا امن والا شہر ہے، یہاں کوئی بلوہ لڑائی نہ پڑے، میرے حسن کی قبر میری ماں فاطمہ کے ساتھ بنا دو۔ جب جایا کرو مدینے، جنت البقیع میں بی بی زہرا کی قبر کے ساتھ امام حسن کی قبر ہے، وہاں کھڑے ہو کر درود و سلام پڑھا کرو۔ درود و سلام پڑھنا ہمارا کام ہے، راضی ہونا حسن کے نانا کریم کا کام ہے۔ وللآخرۃ خیر لک من الأولیٰ۔ چار چیزوں پر، ایک والدین کے نافرمان نہ ہو، کوشش کریں والدین کو راضی کریں۔ اگر والدین کو زندگی میں راضی نہیں کیا، ان کے لیے روزانہ دو دو رکعت نماز نفل پڑھیں، ان کے لیے کہیں کنواں لگوا دیں، کسی طالب علم کو جو ہے نا جی، اس کو پڑھائی کے پیسے دے دیں، ٹھیک ہے نا صحیح۔ اور دوسرا جو میں نے آپ کو بتا دیا ہے، اپنے چہرے پر کوئی سنت سجائیں۔ جو بوڑھے بیٹھے ہو، آپ توجہ کرو، یہ سنت سجائیں، داڑھی آنے دیں تاکہ قبر میں جائیں، جب چہرے سے کفن اترے تو پتہ چلے اندر نبی کا غلام سویا ہوا ہے۔ اور حضور کا نام آئے تو کنجوسی نہ کیا کرو، صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھ دیا کرو۔ اور چوتھا، یہ جو نبی کی آل کے ساتھ پیار ہے، اس کو ہر وقت رکھیں۔ کسی خارجیت اور ناصبیت کی طرف جانے کی ضرورت نہیں ہے۔ ہم سنی ہیں، من مات علی حب آل محمد مات مؤمنا۔ آپ راضی ہیں سرکار؟